السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ زہمجنیں بلوچ راج ءِ شیردل ءُ مزن جگریں بچ ءُ ملوکیں مات ءُ گہار ءُ شیر گلڑیں چک ءُ اولاداں۔ منافقانی ہر وڑیں سلی ءُ خرابی ءُ آیانی ہیل ءُ آیانی ٹک ءُ نشان بیان بوتاں۔ بلے کہ یک نشانی چہ اہل ایمان ءَ ہم ہمے ریزگ ءَ بیان بہ بیت گوں، تاکہ اے فرق زانگ بہ بیت کہ ایمان ءُ نفاق اے وت مہ وتا چینکدر فرق کنت۔ ان اللہ اشترى من المؤمنین، حقیقت اش کہ اللہ پہ بہا زرتہ۔ اشترى معنی دے ءُ گر۔ ءُ اے یک چیزے کہ یک دستے نہ کن، اے دو مردم ءِ دوئیں دستانی کار انت۔ یکے دنت ءُ دومی زوری۔ اللہ رب العزت ءَ چہ مؤمناں زرتگ انت آیانی جان، کہ وتی جان ءَ پہ اللہ ءِ بندگی ءُ اللہ ءِ رسول ءِ اطاعت ءُ فرمانبری ءَ کارمرز کنت۔ اللہ ءِ دین ءَ را ءُ اللہ ءِ رسول ءَ را آیانی ہر پیمیں ہمراہداری ءِ حاجت ءُ ضرورت بہ بیت، اوشتاتگ انت۔ اے نہ چارنت کہ چونکہ غزوہ تبوک، چند بروں عرض کرتہ کہ یک چکاسی جاہ ات حق ءُ باطل ءِ درمیان۔ ہمے مؤمن ہم مچ ءُ ڈگاری ءِ واہندے، فصلی ءِ واہندے، گرمی ءُ سردی ءِ واہندے، چک ءُ عیالی ءِ واہندے، بلے اے نہ گوشی، ذرونا نکن مع الخالفین۔ پیش پیش انت، یا رسول اللہ، بلے۔ فرمان کن کہ ان اللہ اشترى من المؤمنین انفسهم، آیانی اول جان اللہ زرتا ءُ آیانی مال ہم اللہ زرتگ کہ آ پدا ہمے مالا وتی مالا زوری، وتی سلاح ءُ مہمات چہ ہمے مالا زوری، پدا ہمے مالا زوری تو وتی جانا اللہ ءِ دشمن ءِ مقابلہ ءُ دیما در۔ ءُ اے سودائے کہ آئی گوں اللہ بوتا، اللہ آئی جان ءُ مال چہ آئی زرتگاں ءُ بہائے جاگہ اللہ آرا داتا جنت، بأن لهم الجنة۔ اے سودا کہ بوتا، اے سودائے تہا عمل درآمد چون انت؟ ہما دے ءُ گر ءِ وقتی کہ دمانے کیت کہ تو وتی چیزا بدے، تاکہ من قیمتے بدیاں، آ دمان ایش انت، یقاتلون فی سبیل اللہ، وتی جانا، وتی ساہا دست دلا کننت ءُ روان جنگ میدانا ایر کننت، خاص پہ اللہ۔ اے دریں کارا پہ وتی ذاتا، کنتا، نفسا، مالا، لالچا، پرے خاطرا نہ۔ یقاتلون فی سبیل اللہ، اللہ رضا ءِ راہ ءُ ہما مقصدے کہ اللہ پیغمبر دیم داتا ءُ پہ ہما مقصدے کہ اللہ وتی پیغمبر آرا وتی کلام ہمراہ داری کرتا، پہ ہما مقصد پورے کنگ ءَ درکار۔ فیقتلون، گڑا وقتی کہ جنگ میدان ایر کپن، گڑا آیان تو آیانی زہم ءُ کافر گردن۔ کس اے نہ چارن کہ کئیں، چونیں، نی چونیں، ہر کہ دیما آہت آیانی گردن شتہ۔ ویقتلون، ءُ تنا اندازہ ہم روان اے جنگ ءِ تہا، جہاد ءِ تہا ہمے اندازہ بے پرواہ و سرمچار بنت کہ یقتلون، وتی جند ءِ ساہاں ہم باہینگ ءَ ترس و خوفے و ڈاہے نہ بیتش کہ من چو در کایاں اے زنڈ پہلوان ءِ دیما، بلکہ ہمائی من ءَ جت۔ نہ، جت، جت، اگر من جت، من جت۔ شہید و غازی ہمے درمیان ءَ۔ فرمان کہ اے یک قولے، یک وعدہ ای کہ اللہ وتی ذمہ ءَ زرتہ، اے قول و وعدہ گوستگیں کتابانی تہا ہم ہستیں۔ فی التوراۃ، موسی علیہ السلام ءِ کتاب ءِ تہا ہم اے گپ و اے گال ہستیں کہ ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ والانجیل، سیدنا عیسی علیہ الصلوۃ والسلام ءِ نوبت و باری کہ آہتا، اودا ہم اللہ ءِ قول و وعدہ ہمے بوتا کہ ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم، والفرقان، والانجیل والقرآن۔ قرآن ءِ باری کہ آہتا، اودا ہم اللہ ءِ حکم ہمشی کہ ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم۔ گڑا فرمان کن، اے چیزا بزانت، فمن اوفی بعہدہ من اللہ۔ گڑا کئے آ کسے کہ وتی قول و وعدہ ءِ حوالہ ءَ شرتر وتی قول ءَ پورا کنوک ببی چہ اللہ ءَ، اللہ ءِ نسبت ءَ۔ یعنی چہ اللہ ءَ ابید دگہ کسے ہا کہ وتی قول و وعدہ ءِ تہا اے اندازہ محکم و پائبند ببی تو شرتر وتی قول ءِ خیال ءَ بداری؟ ظاہر کہ گڑا اے شان اللہ ءِ گیں۔ اللہ رب العزت وتی قول و وتی وعدہ و وتی ہما گپے و قرارے کہ کرتگی، اللہ آئی خلاف نہ کنت۔ انسان تو پشتا مکنز، تو ترا سست مکن۔ وقتی کہ اے گپ، فاستبشروا ببیعکم الذی بایعتم۔ گڑا شما مستاگی بزورے، او مومنان، او اہل ایمان۔ چہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دور تا آخری اہل ایمان، فاستبشروا ببیعکم، مستاگی بزورے، وتی ہما قول و وتی سودا و وتی تجارت کہ شما گوں اللہ کرتا۔ مستاگی بزورے کہ شما وتی اگر اے قول نہ پروشتا و نہ پروشتے، کٹتا شما۔ آ منافق، آ کافر، آ تمام خسارہ تہا روا۔ ذالک هو الفوز العظیم۔ زنڈیں کامیابی و پہ مراد بوگ آ نہ انت کہ تو چہ جنگا وترا پشتا داشت، وتی مال دئیگا وترا پشت داشت۔ و نعوذ باللہ، اللہ رسول دیما اوشتگ و گناہی جنگ کنگا تو نام کٹت۔ اے کامیابی نہیں، ذالک هو الفوز العظیم۔ ہمیں سودائے کہ تو گو اللہ جت و ہمیں سودائے سرا اوشتاتے، مزنیں زنڈیں کامیابی کہ ناکامی گون نیست، گڑا ہمیشہ۔ ذالک هو الفوز العظیم۔ اے ریزگا تو اہل ایمان عمل بچار، او انسان، اے تو بچار کہ ادا تو کائے، ترا یک مستقبلی ہا، ترا یک نفعی ہا، ترا یک نقصی ہا۔ چہ غزوہ تبوک حالاتانی نگیگی و سکیا تو وتا رکینگ لوٹے، گڑا آخرت معاملے بابت گیشتر فکر بکن کہ اود سکی سکتر۔ گوں ہمے دانکاں مرچی دیوان فرصت آسر بوت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله.